imaka fartaha la leebsado dil leebsado imaka oo aan koore kullayti eru tewa iska ayan makaray saay laahid laahid la aan koore saasa ku yimilayayo kullay cid u bay geebsan doote afartaas dheerka wab qoqay xeradiisa ilaahay bito oo qoqay hayo taasu ku qoqay xeradiisa ilaahay bi dhaaf furiga maayo dhaah laahi billaahi tallaah waxaan ku wadaa saasa ku yimilayaa weygi waxa qoqnaade dhaah waxa weeyaa iska dhaaf furi doonaa dhaah dhaah shantaa haraad imika shantaa haraad shantaasa siilada geynaya maxaa warkaasaasa ku yimilaya waan gabad laahay waan reer laahay dabasaa subaan ilaa weligee u daba socon laynaana saa u daba socone maar waxaan ku ihi asalaamu calaykum waa khayr iyo nabada iska war waruu nimcee waxaan ku ihi inaad irintaa ma arkaysa waa shan haraad iyo baarqabkii geli kara waa khayr siiritaan isleygee daadba maad iga iibsan yaa waa saxeen iska soo eego ila mari safar baa intaasoo cisho laba caana meel baan soo socday digeeli waka kawdhe geeli waka waa hadaba garatay ha ruuxa kuwdhe dayraadi ruuxa kaa kawdhe imika shan laba caana maal waan soo socday waan soo waday imikaan siitay awrka wabiyo qooqay ma garaas ta xoolo unbaad isiin hadduu kunbaad isiinte soo ma dhamaynaade waa saxay leen dad aamiyeyn lahay digeeli waa kaynaade sida dayigala wareeg sayidii nabadgelyo ana xaggan benderka benderka magaalada ayaa ku yar noqon haddii allaydaa dee saayii nabadgelya inaade haa haa dayraade haa wariya waxa weeye laahiyi billaahi tallaah adiga lacagti mi kuu dhiibay talo miyaanay dhammay war way iska dhan tahaye xaggii magaaladii matoba magaaladii aad ba u kala garan maaye hadii lacagtaa markaa subay dalka lumaysaa horta iska carrawo xaggeeyii magaaladii waa carraw oo dabeetana ina qurux badan iyo kolley waxun baad ili lacagtu inana way goonaysaa wey shan hadaad baad iibisay weli hadda ma geel jiru baad ahaan hadmi qurqurxa badnaay bal meelaha ka eego magaaladii iyo makaraysa cid unbaa dee haay horta bal xaggii magaaladii xaggii magaaladii aan u kaco toogsii ma helaya midiba mida kasii qurux badnayde waxa weeye xaggii magaalada waxa weeye waxa weeye oy tahay berigii dhawad abaartii dhacday ee dadka xooluhu markii ay ka jabeen abaartu dhacday o kuwi xaggan magaalada u walahanka gaaray xaggan magaalada loo wada yaacay de aniguna shantii calaad iyo awrkii baarqabay iibiye dumarkiina miyigi waa laga dhameeyo inaniba ma joogto hablihii miyiga joogo xabadi ma joogto waxa weeyaan dadkiina waa kuwa dee magaalada galay markii xoolihii ka dhammaadeen gaanaytiyared iibiye da'daana dee kumaan guursan marka waxa weeye daannaan ka daba taga uun magaalada ma soo dadkiiba may wada tegin markay xoolihii ka madheen dama shanta halaad baa weligii dul taagnaada waar iibiye waxa weeyaan lacagtanna deg waa bal iskaga guursan waa bal iskaga guursanoo inan dee wanaagsan oo qurux badan oo fiican oo dee makaraansa hagaagsan dee deyntar wey wey makaraansa iyo dee haa way ii goynaysaa dee xoogii deyntiina iska iibi markaba xaggii magaalada dee aan ka daba tago waan iska caraabi laari kale ma jire waan iska lugeyno dee kulley waxay yaraayna waa iska sitaa xaggii magaalada makaraansa ayaan dee usii socon haa talo benterki talo halkaa magaaladii xaggay talo tii magaalaa ahayd xaggay iga xigta warta talo benterkii xaggu iga xigay haru aan lumayaabee ka war ninkaygaas digeel mooyaane miyaan magaalaba garanaya waxa weeye geedkaa hoostiisa halkaa waxaan filayaa talo dadka farfadhiyaa
arwa rage halkaas aad dadii ugu dhow halka rag ba fadhiye ragga inaan u tago dabeetan halka ma garaysa awi atala waxaan waa baxay hadda waxaan ma qorata bismillaahir rahmaanir rahiim arwa wixii jiiri gaadhay wa tabeer jiwux xasan sariyeeyo meesha meel allaala meel aan ka marweey waxaas waalay talo wuxuu waa maxay bismillaahir rahmaanir rahiim amara way nagu soo caray wuxuu jib laahi billaahi qaan war wala rag ba fadhiya war yaaleen wadda warrama warramadi khayr ma la fiicay wala wala si wa khayr yen nabade sheedan idka ya xubtay inaad era meedan dad islaam oo te meedan hayn umad ay shahaadeen soo muslima wixii layga siistay magaalada la soo galay inaad arta igu daranay wax walba igaga dareerna waxa weeye wax weey gabad la'aan oo miyigii waxa weeyaan hablihii waa laga dhameeyey da'da aan ahay doobguun baan ahay waan gaamura afarta jir maanta waan dhaafay waryaab intaana maan guursan inaanna miyigii ma joogo magaalada hablaha qurqurxo badan ee aad cad iyo aad arkaysa hablaha asasa qurqurxo badan ee aad arkaysa joogaan baan isla xushantaa hala balli kuu gooya والله الله وقلت وقلا ولاغو هيانيو ايانو كهانيناده ولاغو هيا ملي هيانيناده هاي با واحد سميسا هاينده حكن كسوري قد كلا دورتي انا كو هيا ربا كو كلا جايحيا هاي راي رول لا حيساني مكيا بعد كان كو قبطو بعد مي مي هيا قباني هيا قباني بعد بعد اركو مي نادر يا جماعه هيا تك نك تك بدها دار النبال بدها بدها بعد بعد فقام كو شي انا صلوا صلوا حولي با كو جيري نادر بعده واري دغيشو ها نادر هاي نادر وانا كو هينا بعد نادر حولي با كو جيري دغيشو هاي نادر هلكا سوق هاي نادر بعد حولي با كو جيري هلكا سوق ابلك بلك لبلا تاسوا من كان كاساس لي الله تاسوا الله ورياي وحور العينه بسم الله الرحمن الرحيم وروتا وروتا هاي وروتا لا يا حرب عين هذا وطا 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 ورا العين هاي هاي وطا عطانك يا قروح ستا ورتن عطن عطن تن عط قد يا حرب وطا وطا كن قد كن كن نكون اناني وطا وطا ايك وطا عدنا وطا عطا عطا عط سو ماركيسد وطا دغبر وطا وطا شلقسن اركيسد ان هذا قد يا حرب انغا كو هينا سو ان هذا ريما هيسا ان لم يدا جوجت با وطا ولا رايب حيسكت ان انت ما غرانيس انت وين عذرت انت انت وايين انت كبو ولا وين عذرت انا قايل ما بتيو ارتي غرسان اسلها هي امي كان انا وحن اسلها دي نين ولاغسن او دقه فيعن بان لا دونيه هي وسدا با ان فيعنا هي ايدا اديغا انا كان سودغو انا ايدا كو سينيا اما كلا بلا هي هي صحينا ديري بعد انا كان سودغتاي بعد هو صحينا ديري وان سودغيه بعد انا كان ويان ان ادير وحا ويي ارتي انت وايره ولاغسن وين هذا قروح بدن قلبيه هذا ما تخاركني يعني تيك بدل تقول قلبيه ما ركته يا هذا روح صحي ما خير انت تميت مرض ما خمي ما تسين كرسا انت قلبيه ها هرت هذا قلبيه كيف انا مو باه وين روح هنا ها
أنا هذا سوف يصنع. وين هذا؟ وين؟ أنا جا هنا بسنينا. وين؟ سوف أقرأ تما. تاسون تين هذا. تاسو ما؟ أنا جا على فكله أنا. أنا سافرت كاسو صاريه. على فكيبه وخلاص. هاي هذا. صديار متي؟ سنو هاي صوت ندون كي مع حوليس ونيس. أدون كي سمسي. هاي هذا وستة. خلاص. بس باتي جا إيه هيفا ذا. إيه رب. إيه رب. عارف كورة شيء. وارشنتي حلا إيجا قبائل هذا، يرادي إيجا قبائل تبي إيجا قبائل، إيجا قبائل هذا لايت، بيوي، كارينا، أو حيوان قبائل يبى، هذا ساسات كوكا تساعد على قبل عبو، أوه رجاي مهريني، أنا جاي مهريني يا شيخ، أنا بهرب، وريا، بهرب أنا جا، هذا الشيخ خميه كذي، وريا أنا بهرب، مالو، هاي هذا ليه، شيخ خميه كذا، شيخ صوب الحمامة دي يا وحمات، أنا لو جيت تقدر يا، عادي ما إيه، ها، هاي هذا روح هاي دويتي، أفوه هم، ها، شو نكتب معه، هاي هذا، هنا طوال، وساسات كوكا دوت، ومهركينا. ها وطير على المدني هي هذا نادر هاي كان قبر كله روح الله سان قرار كدهر له انا جاي نادر انا جاي روح الله حتى قال له بعد انا جاي فرح بالله يلا فرحوا ها فرحت له هاي نادر ها اذا انت هاي نادر وين وناكسن وين قرت وين عندك في شوف شو حول بالله وين اركيا روح قرتين هاي نادر اذا انت قدومي اكو قدومتي بس وهذا الان سعر سلاته شو مبهن وي شو عم قرتين وي هذا وي قدومي هذا قدومي قدومي هذا قدومي هذا قدومي لما ولا لما وماذا بيكا واي بيكا لما وقلت لي لو صبحوا عصمك وقلت لي لو وصحنا هذا وقاسي ها يمين وحبالي يدي كدلو كرتك ها دين هذا بالي يدي كد ها واي دين هذا أقاس ما كتك سيدي أبعد القوطون أبعد القوطون عوي أيها هوي هوي أروح أقول يا دين هذا هوي هوي إذا تاني ديم كل شو كين مهري نكهل كات في دي هذا المادر كهاي دين مع شيخها هم شيخ هو ماركين لكن ده شيخ مجانو ويان بلي يقولوا واس كعاي كنا ديم ما قال لك هو شو كين مهري كل واحد ما قال سوى واحد يجي يجي مهركين دم ما دوم كين بحي أما هذا أما هذا لينو نكح قواوا أنا قوم هوي هوي أيها أنيكا، مباكو قبا. دي مكتوبة لسوكين مهري هوي هوي. قاتل لسوكين مهري. نكيم مخالك هكا كعية نواحن كور هوي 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 كبراي. أكبرنا يديي. هوي هوي تسلان تيديي سلان تيديي. وادي مكلا سبعة نمرين نكيم مخالك هكا كعية. يا دول مادر كانوا كي سوكين مهري. شيخ مقالو تيل ليرم ولاد كده عمودي عمل كوه لكن انت شيخ مقالو بعده مهر كوه كده مي. أدو كيلو أنا جيب حي. وحاء بحيين الجيري يجي حرا حي وتنبيه بحاين. لكن وان خدام يا ما تمر حتى انك بدنا قروح لبلا ناوي ما يمقلي ساعات ما يمقلي ساوي كبدا يدي انا كو قبا نيكا كو قبا وا انيكا واد حشود بلان تيبان ولا اني وحرد لها الله وخ كلام ما هي كبر حشود سبب ما هي ادي حشود تاوي فانت لكن تيلا يرا حداشا الى وين سقبناي هوي هوي انو لكن وان خدام يا خوري يا تو كيسا سين سكو قبناي غير كتي ديسو بيس رير كنا ودا ساين اسكو اوغان هوي هوي نايا هي كبدا يدي اوي نو ساعات
أي كاسيك ديس كوغني حاسكي هوي إسلامتي دي دي بكارو حويان يرو بوريان ميل عام مقالا أقا بنتر كامو يركزو يرو بوريان دونان مقرايسا تقسين تود بيو عاربي عوني مركاوة تسي تشوغي كبرنا يدي هوي هوي هذا حاسكي يجي وادي مقلايسا حلقا سيفرد يرو بوريان سوشنا دبيا كوكينا يا أوتي إيه تاني كمر كتير مقرايسا هاي وكما حطلا يتي أنا قبل دكتور متوقع يا ذاك با أبى واحد شلون يسوي قبل من عشرين هل قاعد يسكت فني؟ aso kartooni way buuri waan walayne war markaa markab dhameeyo soo degayo buuri wagaa la taam buuri walaga way magaalada taleek abo rama wa khayriye nabade alxamdulillah salaama walaaksana akhaaba maanta ya raxbay galay lumine waxa idin weydiiyey buuri ma haysa buuri buuri ha meesha buuri kuma yidhi waxa simaan u soo ka jameeliga yaala ma habaalki ma harwa sharab iyo شراب اسكو دوقا اسكو دوقا اسكو دوقا كور قالو سيدي اوكا بورغو مغاردي وكاسه سن ابكا كاودي كيلي سالاتي وامحاي اسكو دوقا مغاردي واسا هورا اوغو كو وريد ها حقا حافظ يا ادير يا ادير واخو كو شيغا مغاردا دابا كسو تقسيم بوريا كوا تن مغاراي عيد ميلا كدبسيس تن عا ان مشدو بوري دب كشري يما جيرو ها ددك ما راح بعلن مغاردا هذا اسكو دوقا مغاردا مغاردي وحبور لي رقم يا خالد والله دوقه ها اسكو دوقه اني تقسيم اسكو تكن هريا دي وحاني بلايا لا اسكو دوقه يي تقسيم بوري اني اني ها ها يا جمريغا يي جمريغا انا كاين شراب وانا كاين في تو كان كان في تمين نفاي سو عليه واحد تي مرقله واحد تي مش بور ما هي سايما خلون كل بوري ما شي خلون يا اسكو دوقه هو خلون وانا مع ساعتها قال حافظ سو قات كان كوبي عيب بعد ماشي بحال ماشي بحال يا البوري مرول والبوري مرول اسكو دوقه يا لا فديو اسكو دوقه خايب يا بلايا دوقة حاكري يا المش حلا دوقة يا وامح حاكري يا لكل شيء ايه اوه علم ما راح تعمل يعني اليوم روح لعب عبد معيسى اه بيو بيو كاين يشرب شراب يشرب شوكولاتية هذا لا عادها كاينية ايوه هذا دوقة سبيت فقرة ونيو كبر دايدي مع الراتي وعن كوري وكواحد معاه تواس كلو واس كلو عرفت انت اوكي عرفت انت كاين من ياس كلو ارحب ما ندال لي سكرين ما تقنا سكرين با راس سكرين كيم كصوره يا دي بشراب كبدي با سرميرو لا كان كسر بعاته اوكي ان كاين يشرب هذا هذا وانا كاي كسرمي انا دي ودي يا اركي اسكو دا مكبور مي ديسا سوما واصح كان كان هذا هو وحن حال يراد مركا وحن يراد كان هروداي وحا اساسي غدايو اساسا غدايا تمر كدم يدوخ مغاليا رخبا كبا قنيت سكريمي وانا مغرايسا واه وحن مغرن يا انيغو ددك وحن تاع عبان ودك وحلو لعب عباني ها وكره اروح انا كوف في لابا غبده ها كنت لغي غبدو غبدو ويني يا وحن وحن عروبه غبدو شوف شوف وكره يا وحي واوي سوسي وكل ما عرف انت يا عيد كيبي كيبي وكو يا قناري امرك سبع انا كيبي ورا في تلميذ سيبي يا هاي مدير وي كان تقبر لو قبر وي واحد قبو قبو وي كو قويه واحد اسك يا رت تاتي هل كانت انا كررك ها تاين هذا او غيرت ما غيرت ما دان له انا له وان كرت وقر اولاد ما ان هلا اسك له هذا حاجه كده baan ka soo baxay xagan mabantay xoro ka yaan baa way iga madheenfeen fay ma hadin wayo xafada vitamin C uu geliyo waxa ka baxo mise ma nafsi feetada taa u badeena dad waa dadka weyn waxa ka yaan dad u badi yaa baa ila ka badaw la igu qabsaday ila tan magaani waxa weeye oo burcade yaa ma baa gudii yaa dadare amiga wato abli wala gudbay ma abla jooga شكرا يا مريم على صنديق مرحبا اساسا عطانس اساسا عطانس تيوه وين قال لي ولي ما كل ورك في يا بابا يقول
لابتوب نكي اللي كان بقى كجيل من اللابتوب شو أورن ماية وردين نجيل عساس بقى أنا خشين أنا يا كي تجنو يا كبرني يا مهلك أنا خشين يا أنا خشين يا إلى غير مد ما يدش يا كا لعكت لعكت هذه بقى لو مش سنة كبر بقى وريا كبر ما عاد بدوسن كبرني يا حاري مد مهلك صوتك اللي كيل عساس بقى مكانه ما تيجي عساس ما ندوني يخروح ذا بدني قرار كده يريد يخروح ذا بدني نصيصة أنا أخوها يا النوم بهريسي هذا خير يا عندك الحوار واقع هل كان يستك وافق النبي كلي أرين كبرني أمر العيت يا ردوكوي راح أقول وي وريا لعب كاينوك كقاضي إيش كده كبرت بلو بهي نشقت قبل الروم كل لها لكن إذا كان هلا كان أنا قاعد هلك وهاي تدري رعيه وصاحب لك وقربه يدي بقى هذا واحد يا إذا سي كبايو أنا خبيني إذا سي هيو إذا سي هيشو أنا خبيني كودي إذا سوم عاني حمرود يحصومر علي أنا حمرود علي شو بسومر سنة دراعي هذا ويش بنا أفضل وكان كان يلعب أنا دادي بس كده يانا كنت أتابعه يا لا توبك حري إيش يدي يو أستا يلا عكس ما سامع يا دوغلا سي شو سامع موتك من أنا إيش هيك هاكسي خبيني هذا وش سي هاي هذا أنا حبك على دوم كوني قصي قط يش قط دوم كوني واحد بقى بقى والله اشوف المقاله والله شوف المقاله ما هي وبقال قال شوف رسناد ابي لك هذا عن كوي باتاي كوي باتاي ابي لك هذا رسناد شوف ودي ما ادري هذا فيسانا قبل يجي هو بقوي هذا حيسايد هيسا لا كلامي استا نضر هذا ترت حدو كان يا قبلي قبل اظن ما حدو بحطي قبل مسكا كاسو لو قرحه يلا كاسو قرحين ما قبدا وريا آه حقي نمك تشوفتن مقالة ميجا أنا نقول مقالة زيدن آه حبلها ضيس كم بحنون إيه أنت مكوا بدوسين هذا حاول ذيكين معوان نوم يهرسي كبات تجي أدوك يحبي ما كبحص حوله يجي يقول حيقول بقول أدوك هذا شو ما قصدت ذي بحاها تاي هذا يعني وراي والله قرحنا يا سال وراي كوفير الله يرحمه اللي جيني نتوح على قصور اللي جاي واحد كله هي وريا هي أنت تبيه وش ذي ديو ذي قبي قبي ديف ديو تو ما عينا قربه من عندكوا عصبي يا قرح بدن بانكوا كين الناس شاط قارك تيسك تيسك قرح والله صار الله علنا يا والله صار الله علنا يا سايد هنا ذي هي ها رير وراك سبتيني والله صار عطينا يسال هذا بدو ولا ذي المركب ريسك عطيت بما يسك تيسان هذا بدو ما هو خاصة إيه المركب ورا بيسك عطيت نور يسال دلالة يسي حك صار عطينا عشان سام الدق قوي السنين أنا يبقى حمك وشجع وريا يا ذي حب بدا أم بدا كوشجع هنا ذي يا رين هذا هيش شيء جنينة تقول جوك هنا يا شوب بتشوف جيني حوليس مقيين والله جو ساعد عطيني يا رين ما راح بخوش شيء يا أي أنا أبي أوصل عمين يا رين بدون بلي بدون اللي جنيه وحيد يا والله يا الله والله راح بخوش شيء حكوا عن شادي حكوا عن يا تيك برد يدي جيلي جي حورا هيجي بامك عقل جيك شاو حاس وخلي إم كي كي ما كورها تي كي كبرني أما صاع عطيه أما صاع عصبوري بلوك هوك هديو مقابلة وريا ها تبغى نعرف فكرة سيلا دي شو ما بقول تلاقي سيلا دي البركي هرا وابد وحبودي بس على الخاية دي ليش تاي وريا ماذا كويديو حبا هي ويدين كبرنا مو حلا صاعة تاني يا هبيني يا مالي وبحي كبرنا انت هصور لنا صاعة تاني سوف نكتي من راقي وريا وبحي سناني فالخني قيل علي عرني نو جي بان خلني وبالخني قيل علي عصا عانو كون الكع نو جي هلقي شوفت نو جي انا قاعد عطيسان انو مدو بيسان ناتا متوني سيدي ده مخوك عيسان سا وار ورود بارو وار سيدي ده مخوك عيسان سا يا سيدي ده مخوك عيسان ها انا قاعد مرحبا مرحبا كريا عطينا نوع عطيت ما انا سامر ترن اب اكثر سوحانكم نكحت انا هون بالبال وعيوح سوحانكم نكحت اروح عيوح انا وقي انا وقي انا وقي انا وقي بنانا ده هي تلاهي ده نبري سيقوري جميه ورمت فوقي اتصم ايجي دايما اروح انا وقع اهلا كيف سمعت لك وكبرت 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 يا واتي كبدي ها ينتاسي ها ينتو بوتش ونودري كادي لين ها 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 كبرنا صغيرس أبو حيوح كبر كام مكان ما كبر با هذا كبر ما صلى الله عليه وسلم هذا كشوقي يا لا يا هوا عنكود كبرنا هنا يجي وهاي عسكري يجي هوا عنكود ترى مجهز هذي وعيبنا هذا الحبيب كله
أنا مرة